چا سڳدے یار، سٹو اے دریا اچ ہیکوں۔ پکڑو اے سئیں، وی تاں پکڑو اے۔ اے ݙیکھ سئیں۔ ݙیکھ لو۔ پاݨی اچ پئے ڳیوں اساں وݙے پاݨی اچ۔ گھوٹ دے نال ٹپا مار، دھاں ݙیکھو کہیں دھندا کھڑا وݙے ݙیکھ۔ نہ یار، ایں نہ کر۔ گھوٹ صاحب نال بندہ کھڑاویں ہا۔ آیا، او تاں چھوٹے۔ جی وے جی، گھوٹ دے ݙاج دا تولیہ ہے، ہاں۔ اے سالے دا ایاں ذرا سٹیندن۔ اچھا۔ جی وے جی۔ جی جی، مولانا صاحب ہر چیز ݙکھیندا پئے، گھوٹ دی خیال کرو، ݙیکھو۔ ولے والی اگڑ پاتا ہوا۔ درزی پا ݙتے یا آپ پاتے ہیں؟ ہاں صحیح۔ درزی جوڑا مشکل نال ݙتے سے۔ اچھا، ٹچ بٹن میں صحیح ہے، اے تے وچ او ٻئے بٹن ہن۔ دیر تھی ویسے، اے تاں کھولݨ دی دیر تھی ویسے۔ ہاں مولانا صاحب، کھولݨ دی دیر تھی ویسے۔ ݙیکھ مولانا صاحب۔ بس کر، کوئی نکلا بس۔ سردی تھیندی پئی ہے۔ ربڑ والا گڈے وی۔ بھئی کھولݨ دی ضرورت نہ تھیوے۔ جی وے جی۔ واہ سئیں واہ۔ السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل، جیویں کہ تساں ݙیہدے ہو ساݙا ایہو راجن پور منڈا تے اڄ اساں شادی تے آئے ودے سے دریا دی سائیڈ تے، تے اڄ تہاکوں شادی کھویندے پئے سے، شادی کھواوݨ دے بعد اساں ایاں انجوائے کیتی ہے سے۔ تے ساݙے پچھوں اے ݙیہدے پیو سارے شادی کھا تے دریا دے وچ دھندے پن۔ تے اے دھاں تے نکھتے ہی کھڑن کجھ۔ اے ݙے ݙیکھ۔ تے اساں ایں ٹائم اپݨی یا ٻیڑی تے کھڑے سے، ٻیڑے نوں ولا اساں ہݨ دھاں پو تے سنگت نال اساں ہݨ روانے تھیسوں راجن پور دی طرف۔ تے اساں ماشاءاللہ گوشت کھادے سے وݙا دریا دے نال۔ تے او سامݨے گھر ہن وے۔ اتھیں شادی کھادی سے، اساݙی اپݨی قوم دی ہئی۔ تے اساں شادی کھا تے ہݨ اساں ٻیڑی تے آ ڳئی، ٻیڑی تے موبائل رکھیسوں، ٻیڑی تے موبائل رکھ تے اساں ہݨ تہاکوں روانگی دی ݙکھیسوں، بھئی اساں روانے تھی ویندوں۔ تے اے ݙیکھو بندے ڈھیر ہن، اے ݙیکھو۔ اتھاں سگنل کائنی سئیں۔ ہاں۔ عثمان، رسا کھڑی ٻیڑی تے ایہو ٻدھ چا۔ ہاں، او ہیندے وچ، او ہب چوکے کنے۔ ہاں، او وݙی تیز ہوندی ہے سئیں۔ مار ٹپا عثمان، کیا آئی؟ چھوٹا ٻدھے نا۔ اے سئیں ݙیکھو پاݨی اچ گھمدے ودن دریا دے وچ۔ اے ݙیکھ، کجھ کہہ جرا یار پاݨی۔ اے ہاں۔ اساں ہی ٻہہ ڳیوں۔ اے ݙیکھو سئیں پاݨی۔ آئے ہاں۔ آ ملری، ݙے حال۔ واہ عثمان سیٹھ۔ ہݨ پچھ حال۔ ݙے حال، مار ٹپا یار پاݨی اچ، کیا ہے مسئلہ؟ ہاں ݙیکھ، اے ݙیکھ۔ اے گودا اساں جوانیں کوں پکڑ گھدے سے، ٻیڑی تے ہر چیز، کھاری وغیرہ ہر چیز چاہیدے ہن۔ ہک نواں رواج ہے عثمان، ہاں؟ ہاں، سئیں۔ اڄ کل تاں دریا دے وچ دھویندن پئے۔ ٻیڑی دے اُتے دھویندن بھائی یارا۔ اساں اپݨے چولے پائی ودے ہاسے، دھاندے ودے ہاسے۔ چولے شولے چا، جُتے ہن پا تے کہن سئیں بھڄ پیوں تتن۔ زمین گرم ہے، بھا ٻلدی پئی ہے۔ ہاں، گھوٹ دی جُتی اساں پیسوں۔ اے ݙیکھ۔ گھوٹ دی جُتی عثمان پیسوں، ہاں۔ ہک توں پاویں، ہک میں پیساں۔ ٻیا کوئی نہ پیسے۔ اے وݙا پتہ کتھاں کیتی ویندے، پر دریا سٹن دینے اڄ۔ ملیرا، اساں پچھے چھاپا مرے نا، اساں پتہ کتھاں جوان کوں سٹے، چاچڑاں تے نہیں جھلیندا۔ متاں ولا آکھن سی برات یا سوڈی چاچ نے کدیاں نوں۔ اساں ولا ہی سو نال آئی پئے، اساں یار ونڄوں تاں سہی، اساں ہی نہ ملیر دے نال ونڄوں پئے۔ اے ݙیکھو سئیں کھاری وغیرہ ہی چائی آئے جوان۔ اے مولوی صاحب چائی آئن۔ ملیر ٹپا مریندا پئی وݙا۔ خیال کریں چاچڑاں چ۔ اے ہاں، زورے مزے۔ ڳاڑ گڈو تے ݙادن۔ ایݙے ݙیکھ۔ اللہ اکبر۔ ہاں۔ اے اساں گھوٹ کوں دھویندے پیوں۔ عثمان، اے نواں طریقہ ݙیکھ کریندے پئے نا، گھوٹ کوں دھواوݨ دا، ہاں، دیہات دے وچ۔ مولانا صاحب، اے کیا ہے یار، نواں طریقہ؟ اے 2026 ہے سر۔ 27 ونڄݨ والے ہوں۔ اے یار، 27 آئی، ساکوں ہی دھکا ݙیسو نال۔ او چاچڑاں جھلیسے۔ ہاں، چل گدا۔ اساں تاں ہݨ تیݙی جتی پاوݨی ہے۔ اے ویندا پئے سئیں گھوٹ صاحب۔ او ݙیکھو دریا دے وچ ٹھکیسن ایکوں۔ تے اساں ہیں ٹائم پچھوں ویندے پیوں۔ کیویں عثمان؟ دریا اچ ویندے پئے گھوٹ کوں، ہاں۔ ٻیا نلکا کائنا لبھیا نا؟ نلکا اے دریا دی چس ٻئی ہے۔ چس ٻئی ہے، ٹھڈا تھی ویسے۔ ٹھڈا تھی ویسے۔ ہاں۔ جوان گرم تھیا۔ گرم تھیا۔ تے او ٻیڑی کھڑی ہے سامݨے، اتھاں گھدی ویندن ٻیڑی تے۔ او سامݨے کھڑی ہے وے۔ جوان ہے اݨ تارا۔ اݨ تارا ہے۔ اݨ توریا، اݨ تارا، اݨ توریا۔ تے گھدی ویندن جوان کوں دھواوݨ واسطے۔ جتیاں اتھاں سٹیاں، میں تاں کوئی چا نہ گھنے۔ تے اساں اے ویندے پیوں گھوٹ دے پچھوں، کیا کرن گھوٹ کوں؟ ݙیہدے ہوں۔ ایویں نا عثمان، گھوٹ کوں کیا کرن نا؟ ہاں، پتہ کیا کرن؟ پتہ یار، گدی پرے ویندے نا۔ گھر کنوں گودا 2 کلومیٹر دور تھی ڳئے سے۔ ہاں۔ دھاڑاں جو کرے رے گھر دے نہ آوے۔ آواز نہ آوے۔ اللہ خیر کرے، گھوٹ کوں گدی ویندن۔ پنج چھی جوان ہن۔ پتہ ہے گھوٹ کوں دسین ہن، ٹر ٹر تتی رہے تے۔ دھاڑو۔ دھاڑو۔ وݙی ککی رہے تے گودا اتھاں ایݙے کوں گرم ہے، بھا ٻلدی پئی ہے۔ ایویں نا عثمان؟ ارے۔ بھا ٻلدی پئی ہے۔ اساں ہی پچھوں لڳے ویندے تے گھوٹ کوں ہی گدی ویندن اڳی تاں۔ پتہ نہیں کتھاں گھن ویندن۔ آہدن ݙیکھن کوئی کائنا۔ کوئی نہ ݙیکھے۔ ہیں وجہ کنوں شاید۔ وݙی منزل ماری ویندن یار۔ کتھاں دھویسن وہیں کوں۔ وݙے پاݨی تاں نہیں عثمان سٹن ݙے۔ متاں بھی چاچڑاں جھلیسے ونڄ سندھ۔ بھئی اتھائیں جی ولا سائیں برات گھن ویسوں۔ ہاں۔ جوان کوں گدی ویندن، ݙیکھو یارا، کیݙے بھڄے ویندن۔ اساں پچھوں بھڄدے ودوں۔ گھوٹ کوں گدی ویندن دھواوݨ واسطے دریا دے اتے۔ ہاں، دریا اچ ڄل پہلے توں تتی زمین ہے۔ تے تتی زمین ہے تے اساں پاݨی اچ ویندے پیوں۔ اے کیا ہے سئیں؟ اجرک کتھوں منگوائی ہے وے؟ سندھ توں؟ اے ہاں۔ سندھ توں آئی۔ سندھ توں۔ آ، اسیں ݙو ٹکے اندر مارے، ہݨ تریجھی ٹک، اے ٻاہر مریندا کھڑے وے، جوان چکنا تھیندا پئے وے۔ گھر دے ݙر کنوں، سوڑ کنوں ݙر ڳئے، مٹکا چواوے نہ گھوٹ کوں۔ اے جوان دی نوروزی ہے۔ ہاں، تیݙی خیر وے۔ نوروزی تاں کیا نے ڈیرے غازی خان دی ہے، ہاں؟ واہ سئیں واہ۔ عثمان، ٻئی ڳالھ سئیں اپݨے نوروزیاں کوں ٻیا نہ چا ونڄے۔ ایا۔ ہاں۔ اوں نلکے کوں تے ݙر ہی ہݨ اتھاں دریا ہے تے ٹپا مار وݙا۔ اوہی، اوہی۔ ادھا رسا ایویں تھی ڳئے، گھوٹ دا رسا ہی ٻیڑی دا کھل ڳئے۔ جیڑھی ٻیڑی دے کھاری رکھی نا، رسا ہی کھل ڳئے۔ ہاں۔ ڄلوں ہاں۔ بھڄدے ڄلوں ہاں۔ ہݨ تاں ویڈیو کمال دی ہوئی، اے سی چولا پیندا پوے۔ ہائے، ہائے، ہائے۔ ساݙیاں جتیاں لوک کوئی نہ چا گھنے اتھاں۔ اللہ دا بندہ جتی وی۔ ہاں، ویندو اساں جتیاں۔ ݙیکھ سئیں، گھوٹ صاحب صابݨ وغیرہ مریندے پئے۔ گھر گھلی پیو ویلا، تاکہ دریا سٹو ویکھو۔ ہاں۔ آیا۔ ہاں۔ سارے سوڑیں کوں ݙر تے دریا ڈھائے پئے، ہاں۔ او سئیں گھوٹ صاحب سارے سوڑیں کوں ݙر تے دریا ٹپا مار ݙتس۔ دریا نال آ ویندے گھر دے۔ او آناں پورن ماں لتاں ہݨاں۔ آناں کݙی سٹیا۔ چلو، آناں نی ہیٹھ آݨے، میں جا ماں کوں ہکڑو تائیں فضیلت آ، تے آناں رکھو دا۔ آرے تے ویندو دا میں گوڈ۔ وری اللہ چھا رکھے ہو جی، ایہو۔ بیمار، بیمار چکی۔ ہاں، چکنا تھی، اے ݙیکھاں، چٹا صاحب۔ تیکوں کیا پگھر آیا کھڑے یار، کیا ہے؟ ساکوں لڳی کھڑی ہے گرمی۔ اچھا۔ تاں ہݨ خوشی دی گرمی کائنی۔ ہاں۔ اساں تاں ہݨ ایندے کتے کڈھݨے۔ جیں کوں لڳے تھی گرمی لہی ونڄے۔ تے ٹپا مار، توں ہی گھوٹ دے نال ٹپا مار، دھاں ݙیکھو کہیں دھندا کھڑا ݙے۔ مار سڳدے ٹپا۔ نہ یار، ایں نہ کر۔ گھوٹ صاحب نال بندہ کھڑاویں ہا۔ آیا، او تاں چھوٹے۔ جی وے جی، گھوٹ دے ݙاج دا تولیہ ہے۔ اے سالے دا ایاں ذرا سٹے دن۔ اچھا۔ جی وے جی۔ جی جی، مولانا صاحب ہر چیز ݙکھیندا پئے گھوٹ دی، خیال کرو، ݙکھو۔ ولیاں والی، اگڑ پاتا ہوا۔ درزی پا ݙتے یا آپ پاتے ہیں؟ ہاں سئیں۔ درزی جوڑا مشکل نال ݙتے سے۔ اچھا، ٹچ بٹن میں صحیح ہے، اے تے وچ او ٻئے بٹن ہن۔ دیر تھی ویسے، اے تاں کھولݨ دی دیر تھی ویسے۔ ہاں مولانا صاحب، کھولݨ دی دیر تھی ویسے۔ ݙیکھ مولانا صاحب۔ بس کر، کولا نکلا بس۔ سردی تھیندی پئی ہے۔ ربڑ والا گٹے وی۔ بھئی کھولݨ دی ضرورت نہ تھیوے۔ جی وے جی۔ واہ سئیں واہ۔ السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل، جیویں کہ تساں ݙیہدے ہو ساݙا ایہو راجن پور منڈا تے اڄ اساں شادی تے آئے ہوئے سے دریا دی سائیڈ تے، تے اڄ تہاکوں شادی کھویندے پئے سے، شادی کھواوݨ دے بعد اساں ایاں انجوائے کیتی سے۔ تے ساݙے پچھوں اے ݙیہدے پیو سارے شادی کھا تے دریا دے وچ دھندے پن۔ تے اے دھاں تے نکھتے ہی کھڑن کجھ۔ اے ݙے ݙیکھ۔ تے اساں ایں ٹائم اپݨی یا ٻیڑی تے آئے کھڑے سے، ٻیڑے نوں ولا اساں ہݨ دھاں پو تے سنگت نال اساں ہݨ روانے تھیسوں راجن پور دی طرف۔ تے اساں ماشاءاللہ گوشت کھادے سے وݙا دریا دے نال۔ تے او سامݨے گھر ہن وے، اتھیں شادی کھادی سے، ساݙی اپݨی قوم دی ہئی۔ تے اساں شادی کھا تے ہݨ اساں ٻیڑی تے آ ڳئی، ٻیڑی تے موبائل رکھیسوں، ٻیڑی تے موبائل رکھ تے اساں ہݨ تہاکوں روانگی دی ݙکھیسوں، بھئی اساں روانے تھی ویندوں۔ تے اے ݙیکھو بندے ڈھیر ہن، اے ݙیکھو پروں مال ودے۔ السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل، جیویں کہ تساں ݙیہدے ہو ساݙا ایہو راجن پور منڈا تے اڄ اساں شادی تے آئے ہوئے سے دریا دی سائیڈ تے، تے اڄ تہاکوں شادی کھویندے پئے سے، شادی کھواوݨ دے بعد اساں ایاں انجوائے کیتی سے۔ تے ساݙے پچھوں اے ݙیہدے پیو سارے شادی کھا تے دریا دے وچ دھندے پن۔ تے اے دھاں تے نکھتے ہی کھڑن کجھ۔ اے ݙے ݙیکھ۔ تے اساں ایں ٹائم اپݨی یا ٻیڑی تے آئے کھڑے سے، ٻیڑے نوں ولا اساں ہݨ دھاں پو تے سنگت نال اساں ہݨ روانے تھیسوں راجن پور دی طرف۔ تے اساں ماشاءاللہ گوشت کھادے سے وݙا دریا دے نال۔ تے او سامݨے گھر ہن وے، اتھیں شادی کھادی سے، ساݙی اپݨی قوم دی ہئی۔ تے اساں شادی کھا تے ہݨ اساں ٻیڑی تے آ ڳئی، ٻیڑی تے موبائل رکھیسوں، ٻیڑی تے موبائل رکھ تے اساں ہݨ تہاکوں روانگی دی ݙکھیسوں، بھئی اساں روانے تھی ویندوں۔ تے اے ݙیکھو بندے ڈھیر ہن، اے ݙیکھو پروں مال ودے۔ اے گودا جتنا فوج پئی ہے دریا دے وچ، اے راجن پور کنوں آئی ہے، اتھاں دریا اچ شادی کھادی ہے۔ شادی بعد کھاوݨ توں دریا اچ ہک ٹٻہ ہے، اوندے وچ سارے، اے ݙیکھ، وݙے چھوٹے سارے پیندے۔ اے ݙیکھ، اے سارے وݙے چھوٹے پیندے۔ اے ݙیکھ۔ ٹٻہ لا کے جوان ݙیکھ۔ نکڑے پاݨی آئے۔ اے ݙیکھ جوان کوں پاݨی ہے، سٹنے پئے، اساں او ویڈیو بݨیندے پئے، تہاکوں ݙکھیندے پیوں۔ گھنو یار، گھنو، گھنو پاؤ یار۔ ماما ہی کدی ونڄ۔ اساں چھوٹے پاݨی اچ اتھوں پل ٹرٹی ہے تے ایاں اے ݙیکھ جوان ݙیکھ ٹپے مار ݙنس۔ جی وے جی، ٹوپی، ہاں جی واہ، ٹوپی پا تے ہاں سامݨے۔ میکوں نال گھدی ڄلدو۔ یار، اے تہاکوں ایویں بڑی ودے۔ ہاں۔ ونڄ بھائی یار، کیا ہی کھڑی تھیا؟ نہیں ٻݙے تے کڈھ گھنساں، میں کڈھ گھنساں۔ او جوان سارے ڈھہہ ڳئی عثمان۔ ہاں، ملیر چوکھا چھوٹا ہے۔ ایہو کجھ ہے۔ مولوی ڳیا ٹٻی مار تے۔ او ڳیا کھڑی پھٹے تے۔ ماما تساں کیتے آئے ہو؟ پھٹے تے آئے رکشے؟ پھٹے تے آئے ہو؟ ݙے حال گدا۔ ٹھیک ہے۔ گرمی ہے؟ گرمی دا انجوائے کرݨ ہے، گرمی۔ ہائے ہاں۔ گدا شادی دی بھاڄی وݙی کھادی ہاں۔ شادی دی کھادی ہے تے ہݨ بھرا دے اندر پئے آیوں۔ پئے۔ ہاں۔ اے ݙیکھ۔ اے اسیں جوان دریا چ آندے پئن۔ ہینکوں نہیں وچ آ سڳدے یار، سٹو دریا چ ہینکوں۔ پکڑو اسیں بھی تاں پکڑو۔ اے ݙیکھ سی۔ ݙیکھ لو۔ پاݨی اچ پئے ڳیوں اساں وݙے پاݨی اچ۔ یار بھائی چس رہی ہے۔ آیا دریا جھلیس۔ جوان تے آکھے ٹائم ݙیہدا ٻیٹھے، جوان کیویں ݙیہدا ٻیٹھا؟ ہاں، ہاں ماما؟ اکھ پکئی کھڑا عاشق۔ کیڑھا ویندا پئی گدا ہݨ؟ آیا۔ جوان اکھ رکھی کھڑا؟ پکئی کھڑا ہے۔ ہاں۔ تکی کیوں کھڑا؟ ٻیا کوئی کھڑا۔ ہک بھری ہن، چار ٻوٹے ہن، یکا شورمے دا ہا۔ انہیں پتہ تھا شورما عوام نہیں کھا سڳدی۔ سنگت ݙیکھو، اساں دریا دے اُتے ودے سے، ٹردے پھردے ودے سے، انجوائے کریندے پئے سے، شادی کھا تے۔ او گرمی لڳ ڳئی ہے، کیویں سئیں؟ گرمی لڳ ڳئی ہے کائنا؟ ݙاڈھی لڳی ہے۔ آیا۔